Расули Акрам мегӯяд, доим намоза бо ҷамоат ки мехонд, пас мегашт ба сӯи мардум, намозхонаҳоро нигоҳ мекард ва мепурсид: фалонӣ куҷост, фалонӣ куҷост? Давраи ҳазрати Умар буд. Ҳазрат мегӯяд, вақте ки паҳлӯ гаштан нигоҳ кардан ки як мард дар ҷамоат нест, мегӯяд, гуфт: фалонӣ куҷост? Гуфтан: фалонӣ бемор аст. Ҳазрати Умар вақте мешунид ки фалонӣ бемор аст, мерафт тафтиш мекард, дар асл бемор аст ё на. Мегӯяд, вақте ки шунид бемор аст, хес, мегӯяд, хонаш рафт, хонаи ҳамон мард рафт. Мегӯяд, дарша тахтақ кард, гуфт: фалонӣ? Мегӯяд, аз дохил овоз дод: лаббай. Ва мегӯяд, омад, дара кушод. Вақте Умарро дид, ларза дар вуҷудаш пайдо шид. Дорухонаи Шифофармо доруҳои табииро ба шумо пешниҳод мекунад. Самюн Ван барои шахсоне ки хароб ҳастанд ва мехоҳанд вазн гиранд. М плюс Эпимедиум барои боқувват шудан, хуб кардани гардиши хун, барои тӯлонӣ кардани ҳамхобагӣ. Мас Пигменто барои касалиҳои псориаз ва сафедшавии пӯст. Биндокс барои резонидани кирмҳои меъда ва рӯда. Миноксидил барои баровардани риш ва мӯи сар. Крем Френк барои дароз намудани муҳлати ҳамхобагӣ. Масла Хилбе барои резонидани сангҳои гурда ва табобати он. Фатзорб барои кам кардани вазни зиёдатӣ. Ассалому алайкум, дӯстони азиз. Оё шумо барои гузаштан аз сарҳад душворӣ мекашед? Муҳлати ҳуҷҷатҳоятон ба охир расидааст? Пас ман барои шумо хизматрасонии ширкати Нурмуҳаммадро пешниҳод мекунам. Бо мошинҳои наву замонавӣ, бо бовариву эътимоди комил, тавассути ронандагони марду зан шуморо аз манзили истиқоматиятон то хати сарҳад бурда, барои убури марз мусоидат менамоянд. Ёдовар мешавем, ки агар шумо аз номи шабакаи Ҳоҷи Мирзо муроҷиат намоед, бароятон тахфиф ироа карда мешавад. Рақамҳо барои тамос: ҷамъ 7 926 319 59 61. Мегӯяд, ногуфтаи Умар гуфт, Умар гуфт: ман сабаби наёмадани ҷамоатам бемор ҳастам. Ҳазрати Умар гуфт: ту бемор ҳастӣ? Гуфт: бале, бемор ҳастам. Гуфт: лаънати Худо бар ту. Умар тура алҳол гуфт: эй фалонӣ, ту лаббай гуфтӣ, омадӣ ку? Тура Худо файрод дорад: ҳайя ала салат, ҳайя ала алфалаҳ, биен ба сӯи намоз, биен ба сӯи наҷот. Чаро Худоро қабул накардӣ гапша? Чаро гапи Умара лаббай гуфтӣ? Ин Умара хитобаш буд. Гапи Умара тасдиқ мекунӣ, лаббай мегӯй, ба наздаш меоӣ, гапи Худои худта қабул намекунӣ. Расули Акрам мегӯяд, пурсон кард: ин мӯи сафед ва ин кампире ки аз паси ман намоз мехон куҷост? Гуфтанд: инҳо як писаре доштанд, он писар вафот кард. Ин мӯи сафеду кампир поҳошон аз кор мондагӣ ҳаст. Ӯ фарзанд доим инҳоро пушт мекард, меовард, дар паҳлӯи ту мегузошт, намозам мехондам, боз ҳуҷ карда ба хонаи худаш мебурд. Расули Акрам мегӯяд, ба сӯи саҳобаҳо гуфт: огоҳ бошен, агар дунё абадӣ мешуд, агар дунё як одама барои худ қарор медоду парвариш мекарду абадӣ зинда нигоҳш медод, ҳар оина ҳамин ҷавона Худо намекушт, зеро ки бениҳоят хизмати шоистае дар ҳаққи падару модар кардааст. Локин дунё абадӣ нест. Ина Расули Акрам барои ӯ гуфтанд. Ибни Масъуд дар ҳадисҳо мегӯяд ки аз номи пайғамбари Худо ривоят мекунад: инна аҳадукум юҷмаъу халқуҳу фи батни уммиҳи арбаина явман нутфа сумма якуну алақа сумма якуну музға. Пайғамбари Худо гуфтааст, ба дурустӣ ин ки фарзанди одам дар шикамби модараш 40 рӯз ҳамон обе ки дар раҳми модар ғалтидагӣ ҳаст, дар бачадони зан афтидагӣ ҳаст, ҳамон об 40 рӯз қарор меистад, ҳеҷ тағйирот дар ӯ об пайдо намешавад. Сумма якуну алақа, баъди 40 рӯз. Бародарои азизе ки Қуръонро хонда наметавонед бо забони арабӣ, ина бо тарҷумаи тоҷикӣ ва ҳамчунин бо ҳарфҳои кирилликӣ тарзи хондани Қуръон. Ина: бисмиллаҳи рраҳмани рраҳим. Ба номи Худованди бахшандаю меҳрубон. Ҳам забони арабӣ қатӣ нависаге, ҳам бо забони кириллики тарзи хонданаш, ҳам тарҷумаш ҳаста. Инна аътайнакал кавсар фасалли лираббика ванҳар. Ина якум оят. Ба дурустӣ ки мо туро кавсар ато кардем. Якум оят. Инна аътайнакал кавсар. Ҳар як ояте ки мехоне, тарҷумаш ҳаст. Ҳам ба забони арабӣ нависаге, ҳам ба забони кирилликӣ нависаге, ҳам тарҷумаш бо забони тоҷикӣ ҳаст. Ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. Ин об, Расули Акрам гуфт, ба хун табдил мешавад. 40 рӯзи дигар хун мемонад. Сумма якуну музға. Баъд 40 рӯз паси дигар ин ба гӯшпора табдил ёфтагӣ, баъд оҳиста оҳиста аз ҳар мавзеи ӯ аъзоҳои инсон ташкил шидан мегирад. Бин, дар давоми 120 рӯз 40 рӯз об аст, 40 рӯз хун аст, 40 рӯзи дигар гӯшт аст. 4 моҳ. Дар давоми 4 моҳ ин аллакай ба шакли инсонӣ аз 4 моҳагӣ табдил меёбад. То 120 рӯза агар фатвои имрӯза мегӯяд, агар зан бихоҳад ки аборт кунад, яъне фарзанда сиқд мегем, агар нобуд кунад ҷоиз аст, лекин баъди 4 моҳагӣ дигар ҷоиз намешавад, ҳукми қатл дар байн пайдо мешавад, ҳамчуноне ки фарзанди худша қатл кардааст. Ина фатво мегӯяд. Хоб, сумма юрсилу алайҳи алмалак фаянфиху фиҳи аррӯҳ. Пайғамбар гуфт, баъди 120 рӯз дар ҳамин ҷанин, дар ҳамин фарзанде ки дар шикамби модар аст, Худованд як малоикаре равон мекунад ки дар ӯ ҷона бидам. Ҷон дар вуҷуди ӯ фарзанд дохил мешавад. Ва яктубу биҳи арба би арба калимот. Ба ҳамин тифле ки дар шикамби модар аст 4 калима нависонда мешавад. Худованд амрш мекунад, аввалан ҷона дар вуҷуди ӯ дохил кун, баъд 4 калимара дар тақдири ӯ китобат кун. Ин 4 калима чист? Аҷалуҳу, амалуҳу, ризқуҳу, саидун ав шақӣ. Бинавис ки чанд сол умр мебинад, бинавис кадом амалҳоро дар дунё анҷом метад ва боз китобат кун чӣ миқдор ризқ рӯзӣ дорад, ва чорум китобат кун ки ине ки аз шиками модар берун мешавад бадбахт аст ё некбахт. Иншам китобат кун. Ин як ҳуҷҷате аз номи Худо мегирад, ӯро омада дар тақдири ҳамун инсон чӣ кор мекунад? Менависад. Хоб, ин матлаби ман аз ин ҳадис чист? Вақте ки инсон дами охираш мешавад, бин, боз 5 малоике назди ҷон гирифтани ӯ меояд. Якумаш дохил мешавад, мегӯяд: ассалому алайка ё Абдаллоҳ, эй бандаи Худо, салом ва раҳмати Худо бар ту. Агар бандаи намозхону бандаи худотарс бошад, ҳамта муомила аз ҷониби ин 5 малоик пеш аз ҷона додан мешавад. Мегуфтааст: ассалому алайкум, эй бандаи Худо, ана муаккалун биарзоқик. Агарчи ризқрасони ту Худо буд, лекин ман ҳамон малоикае будум ки ӯ ризқа ба ту меоварду мерасондум. Фаталабту ларза шарқан ва ғарбан фама ваҷадту мин ризқика луқматан. Имрӯз ман тамоми рӯи замина давр задум, лекин аз ризқи ту, эй бандаи Худо, як луқма дигар наёфтум. Ризқи ту тамом шуд. Банда аз ҷониби ризқш умедаш канда мешавад. Дуюмаш дохил мешавад. Ман ҳамта савол салом медиҳад: ман ки ҳастум? Ман ҳамон малоике ҳастум ки бар нафасҳои ту вобаста будум, ки нафаси туро берун мебурдум, дарун медаровардум. Имрӯз ҳар чӣ ки кофтум, дигар аз нафаси ту дигар нафас наёфтум. Яъне нафасҳои ту ҳам чӣ шуд? Тамом шуд. Ризқи ту тамом шуд, нафаси ту тамом шуд. Дохил мешавад дигараш: ман вобаста бар нӯшидани обҳои ту будум. امروز بالای زمین دور زدم، برای نوشیدن تو یک قطره آب نیافتم. امیدت ای بنده خدا از نوشیدنم کنده شود. از نوشیدنم بنده در او حالت چی می شود؟ امیدش کنده می شود. دیگرش داخل می شود، میگوید من وابسته بر قدم های تو بدم که قدم تو را پیش می بردم پس می بردم به حکم خدای تو. امروز بالای زمین دور زدم، لکن در هیچ جا دیگر تو قدم زدن نمیتونی، قدم تو هم کنده شد. پنجمش میگوید من وابسته بر اجلی تو بدم، وابسته بر روزهای تو بدم. امروز هر چی که سراغ کردیم بالای زمین، دیگر از حیاتی تو هیچ روزی نیافتم. بنده از این شنیدن اینها البته آگاه می شود که من دیگر در این دنیا قرار من، حیات من تمام شد. این ملائکایی که از اول آمدن چه ها کردن، ملائکی که آخر آمد چرا البته انجام داد. عمر، عبدالله ابن عمر ابن العاص میگوید کان ابی کثیرا ما یقول اینی لا اعجب من الرجل. همین عبدالله ابن عمر ابن العاص، این اون عمر نیست، میگوید من پدر داشتم، پدرم عاص نام داشت. میگفت که من تعجب میکنم، پدرش به همین عبدالله میگفت است، من الرجل الذي ينزل به الموت و معه عقل و اللسان لا يصفه. میگه از پدر میشنیدم که برای چی که همین آدمهایی را که مرگ بالاشان میآید، در زمانی که زبانشان کار کردی سای، در زمانی که عقلش با همراهی خودش هست، چرا که وصف نمیکنن که مرگ چگونه سخت است؟ چرا وصف نمیکنن؟ عبدالله میگه وقتی که همین پدر ما عجلش آمد، بالای سرش آمدم، گفتم پدر تو دایی میگفتی که من در مردم تعجب ده هستم که زبانهاشون کار میکرد، عقلهاشون با خودشان بود، چرا که شدت مرگ بر ما بیان نمیکنن؟ امروز بالای تو همین شدت مرگ آمده است، چرا صفت نمیکنی؟ میگه پدرم به جانب من گفت الموت اعظم من الوصف. عبدالله گفت در حقیقت من میگفتم که چرا مردم وصف نمیکند، لیکن این شدت مرگ، بزرگی مرگ از وصف کردنم بالا بوده است، این را وصف کردن نمیشید است. ولکن سأوصف منه شیئا، لیکن عبدالله من بر تو کمی از این را بر تو بیان میکنم که شدت مرگ چگونه من حس میکنم. حضرت چی گفتن؟ گفتن علی کتف جبل رزوه. الحال گفت عبدالله من حس میکنم که من نمیدانم که بالای همین کتفی من همون کوی رضوان هست یا نه، لکن حس کرده ایستادم که همون کتفی من ده یک کوی کلانی که در پهلوی خانه داریم بالای کتفی من است، من کتف ما جمانده نمیتونم. من هم تا تصور کردیستم. و دویم چیزی که حس میکنم الروح تخرج من ثقب الابره، همون پلوشی سوزن میگه ما و شما، آیا همون سوراخی سوزن گفت دیده عبدالله؟ حس میکنم که نفس من فقط به همون سوراخی برآمده است. چنان یک مشکلات بالای من آمده است که همین شدت مرگ هم تا حس کردم بالای کتفم یک کوه هست و نفس من به مثل همون سوراخی سوزن میبراید. و فی جوفی، در شکمم باشد شوکتون اوسج، در داخل همین روده های من حس میکنم که بوته خار مرغلان داخل است که هر یک رگ مرا او میخلاند. همچنان گو حس میکنم. و دیگر وصفی که بر تو کنم گو عبدالله این است که من در همین زمینه که خوابم، الحال زمین آسمان در بالای من نزدیک آمده است، فکر میکنم که بین این الحال من جقیده میشم. آیا همته هست؟ عبدالله که میفهمید اینها یعنی علاقه در بگیم یک خیالات این بنده الکی در روح این بنده گذشته سای خدا هم تا شدت مرگ به بنده هم تا ایشان میتد، اگرچه چشم انسان او را نمیبیند. اینا البته شدت مرگ هستند، شدت موت هستند. مرگ البته آمدنی هست، در آمدن مرگ هیچ شک و شبهه نیست. شاعر عرب میگه الموت یأتی بغتة، مرگ ناگهان به سر بنده مؤمن می آید. مرگ پیشکی حجت ندارد، پیشکی یگان دستخط ندارد، یگان مکتوب روانه میکند، بلکه ناگهان به بالای بنده چیکار میکند؟ هجوم میکند. در هر حالت ما و شما البته تیار باشیم. چگونه ای که رسول اکرم پرسیدند من اکیس الناس، من اکرم الناس، زیرکترین مردم کی است؟ کی است؟ از همه زیرک، از همه چقان، از همه هوشیار کی است ای پیغمبر خدا؟ و کی است از همه دیده مکرمترین انسان در نزد خدا کیست؟ رسول اکرم چی گفت؟ گفتند من یذکر الموت، کسی که زیاد ذکر میکند موت را، کسی که بسیار به یاد خود میارد موت را، و اشدوهم استعدادا له، و از همه زیرکترین، از همه هوشیارترین بنده همونی است که اولا دائما در یاد مرگ است، و دویم این که برای روز مرگش فقط توشه ذخیرت میکند، فقط جمع میکند عبادت، کارهای نیک جمع میکند، تا که او یقین میداند که روز از روزها این دنیا را البته میگذرد. افسوس میخوریم دیگر فایده ما نمیکند. مرده در وقت غسل با غسال گوید این حرف با زبان حال. وقتی مرده را میگه بالای همون تخته در راست میکنند برای شستن، همون مرده میگه یک صدای دارد که صدای او را انسان نمیشنود، لیکن او چی میگوید؟ مرده در وقت غسل با غسال گوید این حرف با زبان حال، بود مثل مثل تو تر و تازه، قوت داشتم به اندازه، همراه جسم بود جان من، مدت گفتم این و وان من، در محلی که کردم و گفتم، بود فکرم عیالم و جفتم، تا که گشتم خراب و بیچاره، ناتوان حال زرد رخساره. حضرت میگه به سوی همون غسال همین گپا را میگفت است که ای غسال، من هم مثل تو تر و تازه بودم، من هم مثل تو قوت داشتم، مثل تو حرکت کننده بودم، هر دمی که میخیستم و مینشستم فرزندها و زن و فرزندهام در یاد من بود، حتی چنان مهنت زحمت برای من فرزند کودکام کردم که این چهره زردی که از من میبینی همه این برای فرزند زن است، مینت ها میکردم. لکن امروز چیکار کنم که مرگ بالای من آمد و مرا بالا برای شستن آماده کردن. من خود دیگه غیرتی ندارم که بدن خود ما بشم. میروم برای زیمو باریک، در دوام میگفت است میروم برای زیمو باریک، میدرایم به خانه تاریک. البته راه میرم که خیلی راه باریک است، خانه داخل میشم که هیچ روشنی ندارد. روشنی گور چی است؟ قرائت قرآن است. روشنی گور چی است؟ نماز با جماعت است. روشنی گور چی است؟ ترس خدا هست. میروم برای زیمو باریک، میدرایم به خانه تاریک. این همه در مقام میماند، سر تنهام میفرستاند. همه آن چیزایی که من در دنیا ذخیره کردم، همه آن چیزایی را که من توپ کرده جمع کردم، همه این در مقام میماند، سر تنها میفرستاند، سر تنهای مرا میفرستاند. در دوام گفت آنچه بگذشت وقتی جان دادن، شرح آن را خدای داند من. آن چیزی که وقتی جان دادن من گذشت، ای را بجز خدا و بجز من دیگر هیچ وصف کردنش ناممکن است. آنچه بگذشت وقتی جان دادن، شرح آن را خدای داند من. بعد از این عقبه هاست پی در پی، می ندانم چی بگذرد در وی. با بعد این جان دادن من میدانم که چند عقبه های دیگر، عذاب گور است، سوال منکر و نکیر است، گذشتن پول صراط است، دادن نامه اعمال است. آیا اینهاش چگونه بر بالای من می آمده باشد؟ اینش من نمیدانم. حضرت در آخر ما و شما را همان مرده نصیحت میکند. زنده ها که نصیحت دارند، مرده بر ما و شما چی میگوید؟ گوش باید بشنود این را. برای این سخنهایی که میگیم، برای این گوش انسانی در کار، گوش عاقلی در کار، گوش آدم در کار که این گپ در اصل قبول کند. گوش باید که بشنود این را، بکند فکر جان شیرین را. برای این سخنها گوش در کار. گوشی سر با جمله حیوان همدم است، گوشی دل مخصوص نسل آدم است. برای این سخنها گوش دل لازم. گوش باید که بشنود این را، بکند فکر جان شیرین را. چشم باید عبرتش بیند، بر سر جاده عمل شیند. با چشم میبینی مرده را میشوی، با چشم میبینی تابوت میبرداری، با چشم میبینی برده را در لحد جا میکنی، لکن تعجب آور است که خود عبرت نمیگیری، خود به خود نمیای که فردا من هم داخل این قبر هستم، من هم البته یک مردشوی را بهر من میکوبند. این شب به یاد ما و شما نمیآید. چشم باید عبرتش بیند، بر سر جاده عمل شیند. عقل باید کار فرماید، مرده را بیند و به خود آید. حضرت میگه مرده را کی دیدین به خود بیاین. همون خود مرگ است. اون حالی که او برادر گرفتار است، او را مرگ هم تکرده است. من بر شما نمیگم که تمنای مرگ کنید، زیرا ابو هریره روایت میکند حدیث پیغمبر خدا را، رسول الله گفت است لا یتمنى احدکم الموت. امتان من، شما مرگ آرزو نکنین، نگین که خدایا مرا تیزتر از دنیا ببر. ایرا نگین که شما گناهکار میشین، نگین که خدایا مرا تیزتر از دنیا ببر. برای چی؟ برای این است که رسول الله میگد که لعلکم یزداد اما محسنا لعلکم یزداد. اگر تو آدمی نیکوکار باشی شاید نیکیت زیاد شود. و این کان مسیئا، اگر تو گناهکار باشی لعلکم یستعتبه، شاید که تو توبه کنی و به سوی خدا باز بگردی. از این خاطر گفت شما مرگ هیچگاه افسوسش نخورین، هیچگاه تمنا نکنین، لکن استعید للموت قبل نزول الموت. پیش از مرگ آمدن شما حتمی برای مرگ برای ختان آماده داشته باشین، باید که تیار باشین. شما فکر نکنین الحمدلله که امروز ناوابسته من بدانم که آدمی در زینه پست از دنیا میگذرد و مالدار و دولتدار و منصبدار نمیگذرد، این برای ما و شما یک افسوس است. لیکن همه میگذرد. در دنیا هیچ کس ابدی نمیماند، همه مورد سوال در نزد خدا با قرار میگیرد. این است یک مختصرا درباره مرگ و آن شدت هایی که البته دارد. باز بر شما میگم که خیلی موضوع مرگ خیلی موضوع درازی هست. برای مرگ بیان کردن شاید برای ما و شما با 2-3 جمعه دیگر لازم باشد که باز ایرا مفصلتر و مکملتر برای شما بیان کنیم. لیکن البته برای آدم عاقل باز گشته میگیم که همین تابوت هایی که از پیش شما میگذرد، همین خود همش موعظه هست، همه همین خود خبردار کردن است که ای انسان تیاری خود ببین که فردا نوبت تو هست. و آخر دعوانا ان الحمد لله رب العالمین. پروردگارا